ساکوں آسرے ہن مٹھے مدنی دے، تے ساݙے حال تے کرم ہزار تھیسن۔ صدیق، عمر، عثمان، علی، ساݙے حامی چارے یار تھیسن۔ ہوسی قہار دی گرمی وچ محشر دے، تے اتوں جلوہ گر سرکار تھیسن، جیندے سر تابش ڳاندے ہیں، اوندے لب ہلسن ٻیڑے پار تھیسن، جیندے سر تابش ڳاندے ہیں، اوندے لب ہلسن ٻیڑے پار تھیسن۔